اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد خلت من قبلکم سنن فسیروا فی الارض فانظروا کیف کان عاقبۃ المکذبین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سرزمین بلتستانی ثقافت و تہذیبی متعلق کڑے کھیک اتی خدمت اللہ جابیا فری حاضر سوفین ون چوک پتے یوخ سے ثقافت و تہذیب چیلے زیرے نیسر سی سوال پو قرآن و اہل بیت و اسلام سی گا قوم چگی ثقافت و تہذیب پہ اجازت من سرا یا مت سمرسی سوال پو غتی یا ایام کنی نو جوان کنی سی برگزار بیایت پی تہوار چیک مفانگی جشن مفانگی تاریخی پس منظر وقف آثاری بارینو چند ایک نکات اتی خطن اللہ عرض بیایت پی جفل بیایت پی کوشش بک۔ ثقافتی کلموں یہاں سی اردو لغات کو نلتس نہ رساں، فارسی لغات کو نلتس نہ رساں، عربی لغات کو نلتس نہ رساں یا انگلیشی لغات کو نگامین نلتس نہ رک ثقافت چیلے زیر ضربنا ثقافت ڈان ہریپ روم مولا ضربی مین بلکہ ثقافت عقل مندی، تیزبینی، ثقافت ہوش مندی، انگلیشی نو انگریزی لغت کو نینو ثقافت چیلے زربنا کلچر زرب کلچر کھری معنی پہ نو خاں پرورش بیایت پو سایت پہ معنیت پہ دوسرے ایگریکلچر ضربت پو بی کلچر ضربت پو گا چگسی پرورش بیایت پو سایت پو لو کلچر ضربی۔ بس خلاصہ ثقافت چین جسنارک دے اجتماعی تھول ضربین، دے اجتماعی ماحول پو ضربین، دے اجتماعی دامن پو ضربین، دے اجتماعی دامن پینو دے معاشرتی دامن پینو قوم چگی تربیت گوایت پی، قوم چگی پرورش گوایت پی، قوم چگ سایت پایت پی دے نظریات نا، عقائد نا، اخلاقیات نا، دکھلنگ نا یولی چھم کلا ثقافت و تہذیب ضربین۔ یو بری ثقافت گا قوم چگی پہچان و گا قوم چگی شناختی اصلی سرچشموین۔ دوسرا ادان سی مثلا مغربی قوم ضرب چیتی ذہنونو غتی ذہنونو چیوں ہیں مثلا علم و ترقی دا یا بے حیائی دا۔ عربی قوم یونزو فارسی اقوام کن ضرب چی گا قوم چی منتخ لن منا چک پچے دونو غتی ذہن اومایت پی دے تصور پو دے خیال پو دے معنی دے نقشو لا ثقافت ضربی۔ بس دی حسابی کا غدان سی تارگوس کی پاکستانی اقوام کنی برینا بلکہ عالم اقوام دنیای یت پایت پی اقوام کنی فرس پینو بلتستانی قومی منتخ لن منا غتی چی شناخت چیک چی علامت چیک چی تخنے گوارگوس آیا غتی تخنو ایک انسانی منطقی الہی عقلانی تخنا چیک غتی تخنا و غتی نشانی گو لحم انا یا غیر منطقی غیر انسانی غیر الہی تخنے چیک نشانی چیک غتی نشانی دنمایت پو غتی پھریر گل بین ضربونا سمبب یارگوس جو دون رسی سوال پو نیسر سوال پو دین مقدس اسلامی سی گا قوم چگی ثقافت نا تہذیب و تہواری مخالفت بیسپمت اللہ اگر دوی مخالفت بیست جسنارک دے ثقافت پو دے تہذیب پو دے تہوار پو اسلامی اقدار کن اسلامی احکام و تعلیمات و انسانی اقدار کن لا ضرر و نقصان تھون جسنارک دے وخلا دے ثقافت پو دے تہذیب پو ختم بے اگر ملسے چگینو یل چگینو قوم چگی برینو دے نیکھونگی یل چھم چیت دے یل چھم پو ظاہراً اسلامی اقدار کن اسلامی تعلیمات اسلامی اخلاقیات دے سے چاہ تزاہم مت جسنارک دو لسنت پا مت جسنارک اسلامی سی دولہ اجازت من سے دو کھون خوشی بھی آئی پی طریقہ دوسیک تھتکھا بھی آئی پی طریقہ دوسیک یا کھولنا چھڑان و غم اظہار بھی آئیت پی طریقہ دوسیک دو چاہ فرق مت بس نامی سنگ گار قوم چگی تہوار چک تہذیب چک ثقافت چک اسلامی اقدار کن و الہی اقدار کن انسانی اقدار کن تزاہم سونفی والا یا دے قوم پہ شخصیت نہ دے قوم پہ حقیقت نہ دے قوم پہ اصلی ہویت پو شک صفا میں اگر کوشش بسس نارک دے وخلا دے ثقافت پو و دے تہذیب پو و دے تہوار پہ مخالفت گوارگوس دنیا سے رسی نکتو سمی سے نکتو بلتستان بری ندو سے بلتستانیوں ثقافتی منطق سیکھا
21 دسمبر لا جشن مفانگ برگزار بید. گوانه دیوی پس منظر پو چین زربنا تاریخ بلتستانی نو باری نور 20 باید پی شغبوی تاریخ بلتستان زره ثقافت و تہذیب بلتستان زره دی شغبوی اشی پو سیر بیست دی تہوار پو 2002 تھونمن پو کاملاً متروک سون سے چھم سے سون سے مت پا جناب یوسف حسین آبادی سی تاریخ بلتستان نو یاتر پور بیست دی تہوار بو چھم سے 2002 نو کاملاً متروک سون سے لیکن دوسرے دی زمانوں نو لے اچانک کھول عروج تھا بنا غدا سے دیوی عواملو و دیوی اسباب کن چین زربائی پولتے دیوی پس منظر بو چین زربنا تاریخ بلتستانی محققین کو نصیر بیست علی شیر خان انچن رگل تھایت پلزلا کھویف لونگی برینو حکومت نا قدرت نا و دولتی بارینو چھل صوفی دہنا عبدال خان زرخن پولا قدرت تھپی کھوس ایون نشکس مننا بلتستانی کے کھوس حکومت بیا شروع بیس دو الزلا کھوس شگری کا حکومت بیس شگری راجہ خاندان تقریباً 11 نفر بوچشک کھوس قتل عام بیس پائے پلزلا پورا بلتستانی کو حکومت بیس بھی شگری برال دوینو تستے زر باید پی رون پینو اپی چک لبوچکیت پینسوک مراد زرخن چک 2 سنکھوں سے کھوسی قتل بیس باید پی ون دسے ظالم و جابر ان مایت پی دنے حاکم چک دنے بادشاہ چک 2 لا آنے واقعی میویس مزس عبدالخان زر زر بینسوک کھوے ظلم و جبری انتہائی مثال چک تاریخ نو مسوں سے کھوے کھچ خیر بنا کھوسی کھوری یولین یوت پائی پی انگوڑ سے امو جبران کھون سے دوں کر سٹک زر چک لو گوانا خاتون چگیسی برسین چگیسی زیر پھر سٹک پوسا تاریخ بلتستان نو نقل سونست سنینگ لچک مدنارک مک لتک مدلے عبدخانی کھفو زرے انہیں دیتے ظالم و جابر بادشاہ چک 21 دسمبر لا واصل جہنم گوانا دے قوم پو تھے جشن بیس پی پس دی جشن پہ اصلی مقصد پو وکھے روح پو وکھے مغز پو چین جسنارک ظالم بادشاہ چک جابر بادشاہ چک ظلم و جبرین و گنگ سویت پی بادشاہ چک حوثرانی نے بدمستین و مبتلاسوں سے انسانیت سوز جرائم کنی مرتکب گوایت پی دینے بادشاہ چک 600 زرے خودی دنیای نے 100 زرے میو تھرے بیس باید پی جشن چین پس دوسرے سنگ جوان کل گزارش بدویت دی جشن پو بیت جسنارک دی اصلی نکتور متوجہ دو پرگوس غدا ظلمی خلاف قیام بیا فری ظالم کنی خلاف قیام بیا فری ظالم کنی نجات تھوب سے زرے تھرے بیس باید پی جشن چکن دوسرے استعماری سازشی مطابق دیج تہوار پو کھری اصلی روح پینا کھری اصلی مغز پینا اقوامی ثقافت و سنن کلا مطالعاتوں زرے توس زرے زیر زرے سمبابیس زرے غدان گا عمل دعوت منیوت پس لہذا غدان اسام غتی چیچیش چک گا منطقی نشانیک گا اقلانی نشانیک غتی تخنتا میں انزبائت پو دو غدان سے سمبابی سے بیارگوس وانا خدای بارگاہ نو دعابت خدا وندہ غیلا غتی یل سکھتی یت پا یت پی دے تہوار کن دے ثقافت کن دے تہذیب کن گاما منطقی اقلانی و الہی اصول کنی مطابق بیا یت پی توفیق سے دبس والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہم صل علی محمد وآل محمد اللهم صل على